مسكين قلب اللي قضى العمر في سفر، قضاها على باص المعمر بروحه وجيته، في الغربة وحاله بين نار في سقر، لا تهنى شبابه بين ربعه وأسرته، ولا حالته تسبر ولا وضعه استقر، بقي على ما هو تعاكس بحالته، تغرب طول عمره من أيام هالصغر، ولا عمره تهنى مع أبوه وأخوته، كذا ولا متى عاد القلب ينفجر، ولا عمره تهنى مكسب وثروته، حياته طول وقته على الجوع والطفر، لا إجازه تهنى ولا غربه أغنته، لا إجازه تهنى ولا غربه أغنته، في الغربة على ذا الحال والمقر، في الجوال فقط ذي واعد حبيبته، بذا الشهر جاي أو بشعبان أو صفر، وبحول لكم مصروف تجيكم حوالته، وهكذا ما بين حاليه ومر، ومرها الغربة مع الحلو سفرته، وذي في البلاد ما يدروا أن الوضع ما استقر، يقولوا بأن الوضع في خير سبرته، وقد ذا يروح مع جيبه الهمر، ولا بشاص ابيض، ولا بشاص ابيض يروح لديرته، ولا يغرك المنظر والصبي لا فشر، تمشى بثوب ابيض وكوته وغترته، في الغربة يعاني الهم والكدر، يروح من الغربة ومكسب سلامته، يروح من الغربة ومكسب سلامته.